السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میانے بھائی بزرگو دوستو بہت تہ برو کن بار بار ام چیز موجود یوان کہ ات مچ میں خدا سن رضا گوس میں حاصل گسن کشیر مز گوس اللہ تعالی کشیر ترقی کرن میانی ویڈیو وجہ شیئر کرن کہ اگر تہن سی بی دی کس پتہ لگ تہ اللہ تعالی کرو تہ تہ کرو اللہ تعالی رحمت نظر وچھو از باس ام موجود تہ برو کن وچھو از یت چونٹ کنس کوتا مال چھ وچھو از کوتا مال چھ چونٹ کنس یا چونٹ کنس کیا چھ مال اچھن یمن چونٹ کلین واتن کی پگہ سون چونٹ کل یت پگہ سیاہ گھن کنٹرول کی پگہ سکیب گھن کنٹرول کی پگہ دپان ہے یہ دوا ڈپلیکیٹ یہ پھلان چیز کی گڈ وات اگر یت خاطیاب آسہ نا آمت دن تک آسہ زہلیل ترومت ست آز برو رت یم سات یت اصل ٹمپریچر اس تھوڑا بہت آز برو وہ دہ پنچہ دہ آسہ یت خاطیاب دتمت یت آسہ نا مل کی سونت کل گھس سونت کل گھس دوا کامیاب لکڑ بالکل تازہ لکڑ آسہ صاف آسہ تو ونکین کیا خاطیاب تو زہریل دن تو مے دپ ہے بروٹ اس دن آز کیا دن دہ کھت دہ آئی وی بمار زیادہ دہ کھت دہ یت ست بمار سی لڑ کر یت پہ انسانس مز بمار آئی زیادہ یت پہ چونٹ کلین مز بمار وی دہ کھت دہ زیادہ تمہیں موجود سے دہ کھت دہ روزن وی کیا چوکنا روزن کی یہ بمار کت پہ ہٹہ یوز دیکھ خاطیاب کی یم زمیندارن دت نا خاطیاب کی یہ دپان وی کت پہ کر بھی یہ سکیب یہ سیاہ کت پہ کر بھی یہ مال دور اگر یت خاطیاب آسہ دتمت کہ اگر ون تہ دمو سونت کل دمو خاطیاب یم سات تھوڑا ٹمپریچر کھسہ یم سات تھوڑا یہ سا یہ تھوڑا گرمی یہ پان نیرن بروٹ ہوں خاطیاب دت بہت تک زہریل ترت خاطیاب کت پہ دمو ہتس لیٹرس من ٹور لیٹر ترا یوریا کھاد ترا ہتس لیٹرس آبس من ٹور لیٹر خاطیاب ترا بیس ترا کان دوا زہریل دوا ترا سی خاطیاب دن بیس ثقس تین کہ یت مجھ پان آسان پتھر اس پان پہ بن وسن تک مجھ سے وزن یہ سکیب موجود پگہ یہ سکیب ہور کھسان پگہ کنٹرول سکیب گھن کی پگہ چونٹ ہکان کالٹی روزت کی تمہیں موجود واس بہت تہ برو کن مہربانی کر پن باغن واتو اگر پن باغن واتو اللہ تعالیٰ تھو تہ کرو ترقی اللہ تعالیٰ دے مے آئی امہ موجود رت اجر وچھو یت تمہ حساب یہ سا یہ بالکل مال یت چونٹ کلس امہ موجود واتو پن باغن تو یہ اکہ وری آسو خاطیاب تو بیسہ دن کی اس زہریل دن تو بی وری آسو یہ ڈیزل دن مجھ گھر کاپر تہ دن خدا تعالیٰ تھو وار بت باقی وسلام